اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد، ہور ءِ چے صورتحال ایں؟ ہاودا چے گندگے؟ کجام کجام دمگ ءَ ہور بوتا مرچی؟ جی، بلوچستان ءِ بازیں شہرانی وڑا تربت ءَ ہوار ضلع کیچ ءَ پرندوشی ءَ چہ ساعت پہ ساعت ہور بوتا و بلے دوشی گرند و گروکانی ہوری ءَ سک باز ہور بوتا۔ ہور ءِ سوب ءَ چہ کور و شیپاں آپ آورتا۔ بازیں دمگاں لوگاں آپ جمع انت و راہ و دمکاں ہم آپ جمع انت، مھلوک باز جیڑھانی آماچ انت۔ جی۔ تو اے ردا ضلع کیچ ءِ شہر تربت، تمپ، مند، دشت ءُ ہوشاب سامی ءَ ہم سک باز ہور بوتا۔ ہور بوگ ءِ سوب ءَ چہ بازیں مردمانی دیوار اثرمند بوتگاں، بازینانی دیوار کپتگاں، بازیں لوگ ہم اثرمند بوتاں۔ تو تمپ ءَ اودا یک کورا چہ اودا یک لاش دست کپتا، آئی ءِ نام انت عثمان ولد شیر محمد، کوہاڑ ءِ تمپ ءِ جاہمنند انت۔ اے ہمودا تگرانی کور ءِ توکا ہمودا چہ پچتا و ایش لاش دست کپتا۔ جی۔ دگہ اطلاع است انت کہ اودا تربت ءِ دمگ سامی ءَ اودا زمباد تیل بردار کہ گاڑی است، زمباد ای روگا بوتگاں کہ چونیا سامی ءَ چونکہ اودا روڈ بندی کہ مردم احتجاج کنگاں، گڑا پدا ایشاں جھلے راہ چہ، کچے راہ چہ گوزگ ءِ کوشش کتا۔ تو گڑا اے کیچکور ءِ ہمے کہ راہیں ادا پدا کہ آپ اتکا، گڑا اے گاڑی برتگاں، گوشگ بوگا ایں کہ پنچ مردم تنی وھدی بیگواہ ایں، کیچکور ءِ آپ ءَ برتگاں سامی ءِ جپتا چہ۔ تو ہمے حوالہ چہ کہ تربت ءِ دمگ یونین کونسل گنہ ءَ اودا ہم دوشی سک باز ہور بوتا، ہور بوگ ءِ سوب ءَ چہ گنہ ءَ گوشگ بوگا ایں کہ چہ کہ یو سی گنہ کہ نیم آبادی آ سک باز اثرمند بوتا، بازیں مردمانی لوگ کپتگاں، بازینانی دیوار کپتگاں، اثرمند بوتگاں۔ یو سی کہ گنہ آئی ءِ مزنیں روڈا چہ بگر تاکہ پلانی میتگ ءَ اودا سک باز اثرمند بوتا ہور ءِ سوب ءَ چہ۔ تو اے ردا سامی ءِ علاقہ کہ ما چو گوشتگ کہ پنچ مردم کہ اودا بیگواہ انت کہ اودا اشانا آپا برتگاں و اشانی تنی وھدی درگیجگ ءِ واستہ ریسکیو ءِ کار بندات نہ بوتگ۔ البتہ علاقہ ءِ مردماں ضلع انتظامیہ و پی ڈی ایم اے حکاماں دزبندی کتگ کہ آ ہیلی کاپٹر ءِ کمک ءَ چہ اشانی جان رکینگ بہ بیت۔ جی ماجد، انچو گوشگ ات کہ سجے دمگ ءَ ہوریں، کوریں و بازیں نقصان ءُ تاوانے ہم بوتا۔ تو ادا انتظامیہ چے کارکردگی گندگ ءَ ادا؟ جی، اے ردا ایش کہ انتظامیہ ءَ پیسرا اطلاع داتا کہ ہور بوگا انت، مردم احتیاطی تدابیر بکن انت و ہرچی کہ کور ءِ لمبا ہاں، آ کورانی توکا مگوز انت۔ تو ایشی چہ باوجود اے کہ سامی ءِ توکا ما گندیں کہ اودا کہ زمباد گاڑی کہ استاں، اے کہ تیل ءِ رندا چہ رونتیں، ایران بارڈر ءَ چہ پد دگہ علاقہ ہاں رونتیں۔ تو ایشاں کیچکور ءِ راہ چہ گوزگ ءِ کوشش کتا۔ تو انتظامی نیمگا چہ دگہ چشیں خاصیں چست ءُ ایر گندگ نہ بیتیں، نہ کہ میڈیا را چشیں پریس ریلیز جاری کنگ بوتا، نہ کہ بریف کنگ بوتا۔ تو علاقہ ءِ مردم ہرچی کہ ہما میتگانی مردم وتی مدد ءَ کہ وت گام چست کنگا انت و البتہ گوشگ بوگا کہ تمپ ءَ اودا کہ مئے ایشی کہ لاش لیویز حکام ءَ، لیویز کارندہ کمک کتا، لاش ءَ را کشتا، بلے علاقہ ءِ مردمانی بھی کمک گون بوتا۔ بلے آ وڑا کہ ایشان پی ڈی ایم اے کہ کارکردگی بہ بیتیں، آ حساب ءَ گندگ نہ بیت ادا۔ جی، باز باز منتوار ماجد ءِ گوشگ انت کہ ضلع کیچ ءَ ہور گواری رد برجاہ انت، جتا جتائیں جاہاں، دمگاں ہور ءِ رد ہمے وڑا یکشلا برجاہ انت۔ آئی گوشگ انت کہ کور ءُ شیپاں آپ کتگ، پنچ مردم اے نیام ءَ بڈتا۔ اے ہم گوشگ انت کہ اے نیام ءَ یک لاشے ہم دزگرگ بوتگ۔ زانگ بہ بیت کہ ضلع کیچ ءَ ترندیں ہورگواری رد برجاہ انت۔